نیت سے متعلق اگلا مسئلہ انتہائی اہمیت کا حامل ہے۔ ناظرین کرام سے ذرا توجہ سے سماعت فرمائیے گا۔ وہ مسئلہ یہ ہے کہ نیت کا وقت کس وقت شروع ہوتا ہے اور کب تک چلتا ہے، کس وقت سے آپ روزے کی نیت کر سکتے ہیں اور کب تک نیت کر سکتے ہیں، نیت کا دورانیہ کیا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معزز سامعین کرام، آج کا ہمارا موضوع ہے روزے کی نیت اور اس سے متعلق مسائل۔ ناظرین کرام، نیت کا روزے کے اندر بہت اہم کردار ہے، شرط کا درجہ رکھتی ہے، بغیر نیت کے روزہ ادا نہیں ہوتا۔ روزے کی نیت کیسے کرنی ہے، کب کرنی ہے، اور اس سے متعلق بعض احکامات ہے جس پر آج ہم بحث کریں گے۔ نیت سے متعلق سب سے پہلا اور بنیادی مسئلہ سامعین کرام یہ ہے، جو ہر شخص کے لیے جاننا ضروری ہے، کہ نیت کا زبان سے کرنا ضروری ہے یا دل سے کرنا کافی ہے۔ تو اس سے متعلق یہ بات مد نظر رہے کہ نیت دل کے ارادے کا نام ہے، چاہے نماز کی نیت ہو، چاہے روزے کی ہو، چاہے کسی بھی عمل کی ہو، نیت کہتے ہیں دل کے ارادے کو۔ اس لیے زبان سے نیت کرنا ضروری نہیں ہے۔ اگر ایک شخص دل سے ارادہ کر لیتا ہے، دل میں یہ ارادہ کر لیتا ہے کہ میں روزہ رکھ رہا ہوں، میں نماز پڑھ رہا ہوں فلاں وقت کی، تو یہ اس کی نیت کافی ہوتی ہے۔ البتہ بہتر مستحب عمل یہ ہے کہ زبان سے نیت کر لی جائے، تاکہ دل کے ارادے کو اور تقویت ہو جاتی ہے۔ اس لیے مستحب ہے کہ زبان سے نیت کر لی جائے، جیسا کہ روزے کی نیت وَبِصَوْمِ غَدٍ نَوَيْتُ مِنْ شَهْرِ رمضان، یا نویت ان اصوم غدن، یا اردو میں نیت کر لے میں کل کے روزے کی نیت کرتا ہوں، یا یہ نیت کر لے کہ آج کا روزہ رکھ رہا ہوں۔ بہرحال تو زبان سے نیت کر لینا مستحب ہے، البتہ اگر کوئی دل سے ہی نیت کر لیتا ہے تو یہ بھی کافی ہے۔ اسی مسئلے سے ناظرین کرام ایک اور مسئلہ یہ بھی معلوم ہوا کہ نیت جبکہ دل کے ارادے کا نام ہے، تو پھر سحری کرنا بھی نیت کے قائم مقام ہے۔ ایک شخص صبح اٹھتا ہے رمضان مبارک میں، سحری کرتا ہے، اور اس کے بعد اسی نیت سے وہ اٹھا ہے، تو وہ اس کی سحری ہی نیت کے قائم مقام ہو جائے گی اور اس کا روزہ درست ہو جائے گا، جیسا کہ وضو نماز کے لیے نیت کے قائم مقام بن جاتا ہے۔ دوسرا مسئلہ نیت سے متعلق سامنے کرام یہ ہے کہ رمضان المبارک کے ہر روزے کے لیے الگ الگ نیت کرنا ضروری ہے۔ ایک ہی نیت تمام روزوں کے لیے کافی نہیں ہوگی۔ ہر روزے کے لیے، کیونکہ ہر روزہ مستقل فرض ہے، تو اس کے لیے مستقل نیت کرنا ہوگی کہ میں آج کے روزے کی نیت کرتا ہوں۔ تیسرا مسئلہ نیت سے متعلق یہی ہے سامعین کرام کہ بغیر نیت کے اگر دن بھر بھوکا پیاسا رہتا ہے، بالفرض رات کو سو گیا، نیت بھی نہیں کی، اور صبح سحری میں بھی نہیں اٹھا اور سوتا رہا کہ نصف النہار شرعی بھی نکل گیا اور نیت کا وقت گزر گیا، تو اب اس کا روزہ صحیح نہیں ہوگا، کیونکہ اس نے رمضان المبارک کے یا دیگر کوئی بھی روزہ اس کی نیت نہیں کی۔ جب نیت نہیں کی تو نیت کیے بغیر خود ہی بخود بھوکا پیاسا رہنا ثواب یا روزے کی طرف سے ادائیگی اس سے نہیں ہوتی، جب تک ایک انسان نیت نہ کرے۔ نیت سے متعلق اگلا مسئلہ انتہائی اہمیت کا حامل ہے۔ ناظرین کرام سے ذرا توجہ سے سماعت فرمائیے گا۔ وہ مسئلہ یہ ہے کہ نیت کا وقت کس وقت شروع ہوتا ہے اور کب تک چلتا ہے، کس وقت سے آپ روزے کی نیت کر سکتے ہیں اور کب تک نیت کر سکتے ہیں، نیت کا دورانیہ کیا ہے۔ تو اس کے آغاز کا وقت تو ناظرین کرام انتہائی آسان ہے کہ غروب آفتاب کے وقت اگلے دن کے روزے کی نیت آپ کر سکتے ہیں۔ آپ نے افطاری کی، غروب ہو گیا سورج اس دن، تو اس کے بعد غروب کے بعد افطاری کے بعد، چاہے آپ عشاء کے وقت، چاہے آپ تراویح کے بعد، جس بھی وقت آپ اگلے روزے کی نیت کر سکتے ہیں۔ البتہ کب تک کر سکتے ہیں یہ تھوڑا سا سمجھنے والی بات ہے۔ ایک تو سب سے پہلے تو سب سے بہتر وقت تو یہی ہے کہ صبح صادق سے پہلے جو سحری کا وقت ہوتا ہے اس وقت آپ نیت کر لیں، اس وقت تک نیت کر سکتے ہیں۔ لیکن صبح صادق تک بھی اگر نیت نہیں کی آپ نے اور فجر کی نماز کا وقت ہو گیا، تو اس کے بعد بھی نصف النہار شرعی تک فرض روزوں کی رمضان مبارک کے، اسی طرح واجب معین جو نظر معین کے روزے تھے ان کی، اور نفل روزوں کی نیت کی جا سکتی ہے۔ یعنی فجر کے بعد بھی، صبح صادق کے بعد بھی نصف النہار شرعی تک ان روزوں کی، فرض رمضان مبارک کے روزے، واجب معین کے روزے اور نفل روزوں کی نیت کی جا سکتی ہے، اگر آپ نے منافی صوم کوئی عمل صبح صادق کے بعد نہ کیا ہو تب۔ اگر کر لیا تو پھر تو نیت کرنے سے بھی روزہ نہیں ہو سکتا۔
اب सामीन इकराम यहाँ समझने की बात यह है कि निस्फ़ नहार शरई क्या है। जिस वक्त तक मैंने आपको बताया कि रमज़ान मुबारक के रोज़ों की नीयत की जा सकती है, वो कौन सा वक्त है? वो वक्त सामीन इकराम आसान अल्फाज में तकरीबन 12 बजे के आसपास होता है। ज़वाल का जो नमाज के हिसाब से ज़वाल का वक्त है निस्फ़ नहार हकीकी, उससे तकरीबन 40 मिनट कबल का ये वक्त है। तो उस वक्त तक आप रमज़ान मुबारक के रोज़ों की नीयत कर सकते हैं अगर आपने सुबह सादिक से कबल नीयत नहीं की है। यहाँ हम थोड़ी सी बहस निस्फ़ नहार शरई और निस्फ़ नहार हकीकी से मुतालिक कर लेते हैं। मुख्तसर अल्फाज में इंशाल्लाह आपको बात भी समझ में आ जाएगी और आपके लिए ये मसले को समझना भी आसान हो जाएगा। देखें, एक होता है निस्फ़ नहार शरई, एक होता है निस्फ़ नहार हकीकी। निस्फ़ नहार का मतलब है दिन का आधा। नहार अरबी में कहते हैं दिन को, निस्फ़ कहते हैं आधे को। निस्फ़ नहार दिन का आधा। लेकिन इसकी फिर दो किस्में हैं, एक है शरई, एक है हकीकी। शरई का एतबार रोज़ों के अंदर होता है नियत से मुताल्लिक, और हकीकी का इस्तेमाल होता है नमाज के अंदर। ज़वाल का जो वक्त है नमाज का, जिसमें नमाज नहीं पढ़ सकते, उसके अंदर हकीकी का एतबार होता है। दोनों को ही उमूमन ज़वाल का वक्त कह दिया जाता है, लेकिन सामने करना जब रोज़ों में ज़वाल का वक्त अगर कहीं इस्तेमाल हो रहा है नियत में, तो आप समझ लें वो निस्फ़ नहार शरई मुराद है। अल नमाज में जो उमूमन इस्तेमाल होता है वो निस्फ़ नहार हकीकी मुराद होता है। दोनों में क्या फ़र्क है? तो मैंने बताया दिन का आधा। शरई यानी जो रोज़ेदार का दिन है उसका आधा, और रोज़ेदार का दिन सामीन किराम सुबह सादिक से शुरू होता है। जिस वक्त फजर की नमाज का वक्त शुरू होता है, जो सहरी ख़त्म होती है, वो सुबह सादिक का वक्त कहलाता है। उस वक्त से लेके गुरूब आफ्ताब, जिस वक्त आफ्तारी होती है, अज़ान होती है मगरिब की जो, तो इन दोनों के दरमियान का जो वक्त है, गुरूब आफ्ताब और सुबह सादिक के दरमियान का जो वक्त है, ये पूरा दिन है आपका। इसका जो निसफ़ है वो निस्फ़ नहार शरई है, उससे कबल आप रोज़े की नियत कर सकते हैं। जैसा कि एक मिसाल से इस बात को समझते हैं, मसलन बिलफ़र्ज़ अगर आज सुबह सादिक 5 बजे है, फ़र्ज़ कर लेते हैं आज सुबह सादिक जो सहरी का वक्त है वो 5 बजे आगाज़ हो रहा है और गुरूब आफ्ताब शाम 6 बजे है, तो नाज़रीन किराम ये कुल मिला के बने 13 घंटे। सुबह 5 बजे मैंने बताया, फ़र्ज़ कर लें कि सहरी है, सुबह सादिक है और शाम 6 बजे गुरूब आफ्ताब है, तो ये कुल मिला के बनते हैं 13 घंटे। तो इसका जो निसफ़ होगा, यानी 6.5 घंटे आप 5 के अंदर मिलाएं, तो ये बनता है तकरीबन 11:30 बजे का वक्त। तो ये वक्त निकलेगा 11:30 बजे का वक्त दिन का, ये निस्फ़ नहार शरई कहलाएगा। सुबह सादिक और गुरूब आफ्ताब का जो पूरा दिन बनता है, इसका निस्फ़ नहार शरई है। उस वक्त तक रोज़ेदार रोज़े की नियत कर सकता है, निस्फ़ नहार शरई के वक्त तक। एक होता है, मैंने बताया, निस्फ़ नहार हकीकी। उसके अंदर एतबार होता है सामीन किराम तुलूए आफ्ताब का, सुबह सादिक का नहीं। वो है तुलूए आफ्ताब से लेकर गुरूब आफ्ताब तक का वक्त। और तुलूए आफ्ताब अगर बिलफ़र्ज़ सुबह सादिक 5 बजे है, तो तुलूए आफ्ताब तकरीबन 1 घंटे से ज़्यादा का वक्त होता है, कुछ उसके बाद होता है। तो अगर हम फ़र्ज़ कर लेते हैं कि तुलूए आफ्ताब है 6:15 बजे और गुरूब आफ्ताब वही 6 बजे शाम को है, तो फिर इस 6:15 से शाम 6 बजे के दरमियान जो 12.25 घंटे बनते हैं, इसका निस्फ़ जो है ना, वो हम जो लगाएंगे, जो भी वक्त आएगा वो ज़वाल का वक्त होगा, वो निस्फ़ नहार हकीकी होगा। उस वक्त नमाज़ पढ़ना जायज़ नहीं होगा, उससे 5 मिनट कबल और 5 मिनट बाद नमाज़ पढ़ना जायज़ नहीं होगा। तो ये था सामीन किराम निस्फ़ नहार शरई और निस्फ़ नहार हकीकी का तारुफ़। निस्फ़ नहार शरई बंदे ने बता दिया कि सुबह सादिक से लेके जब रोज़ेदार का रोज़ा शुरू हो रहा होता है, जो उस वक्त से लेके गुरूब आफ्ताब के दरमियान के वक्त को कहा जाता है निस्फ़ नहार शरई। उससे पहले तक रोज़ेदार रमज़ान के रोज़ों की या वाजिब नज़र मुअय्यन के रोज़ों की या नफिल रोज़ों की नियत की जा सकती है। अलबत्ता जब निस्फ़ नहार हकीकी या निस्फ़ नहार का जिक्र नमाज में आता है, ज़वाल के वक्त का जिक्र उसमें आता है, तो उधर निस्फ़ नहार हकीकी मुराद होता है, और वो सुबह सादिक से आगाज़ नहीं होता, उसका आगाज़ होता है तुलूए आफ्ताब से लेके गुरूब आफ्ताब के दरमियान के वक्त को कहा जाता है। तो उमूमन नाज़रीन किराम आप ये बात समझ गए होंगे कि उमूमन निस्फ़ नहार हकीकी जो है वो निस्फ़ नहार शरई के 30 से 40 मिनट के बाद आता है। 30 से 40 मिनट के बाद आता है। जो रोज़े की आखिरी वक्त है नियत करने की, वो तकरीबन अगर 12 बजे हो रही है बिलफ़र्ज़, तो ज़वाल का वक्त 12:40 के आसपास बनता है। तो ये आप ख़ुद भी हर दिन का निकाल सकते हैं, या ये ख़ुद भी मौजूद होता है मुख्तलिफ़ जगहों पे, वहाँ से मालूम कर सकते हैं। नियत से मुतालिक नाज़रीन किराम अगला मसला ये है कि अगर एक शख्स ने नियत गुरूब आफ्ताब के बाद कर ली, जैसा कि मैंने पिछले मसले में बताया कि गुरूब आफ्ताब से लेके अगले दिन निस्फ़ नहार शरई तक आप रोज़े की नियत कर सकते हैं। लिहाजा अगर एक शख्स ने गुरूब आफ्ताब के बाद नियत कर ली, उसके बाद वो बिलफ़र्ज़ सो गया या उसने कोई भी काम किया और उसके बाद कोई मुनाफी सोम काम भी बिलफ़र्ज़ करता है, सुबह सादिक से कबल खाता है, पीता है या हमबिस्तरी करता है, तो इससे इस नियत में खलल नहीं आएगा।
نیت اگر اس نے رات کر لی تھی مغرب کے بعد ہی اور اس کے بعد کچھ بھی کرتا، صبح صادق سے قبل کوئی بھی عمل کرتا بھی ہے منافی صوم، تو وہ روزے کی نیت میں خلل کا باعث نہیں ہوگا، کیونکہ روزے کی ابتدا صبح صادق کے بعد ہونی ہے، لہذا اس سے پہلے اگر وہ کوئی کام کرتا بھی ہے تو ایسا نہیں ہے کہ اس کو نیت دوبارہ کرنی پڑے، وہ پہلی والی نیت ہی اس کے لیے کافی ہوگی۔ اگلا مسئلہ نیت سے متعلق سامعین کرام یہ ہے کہ رمضان کے مبارک کے روزوں میں اگر وہ کسی اور قضا روزوں کی یا نفل روزوں کی نیت کرتا ہے تو وہ ادا نہیں ہوں گے، اس کا فرض روزہ ہی ادا ہوگا، کیونکہ یہ وقت متعین ہے رمضان مبارک کا پورا مہینہ فرض روزوں کے لیے، اس میں گنجائش نہیں ہے کہ بندہ کوئی اور نفل نماز اور نفل روزہ یا کوئی قضا کا روزہ رکھے۔ اولاً تو آپ کو چاہیے ہی نہیں کہ کوئی ایسی نیت کریں، لیکن اگر بالفرض کوئی کرتا بھی ہے تو اس کی اعتبار نہیں ہوگا، اس کا فرض روزہ رمضان مبارک کا ہی ادا ہوگا۔ نیت سے متعلق ناظرین کرام اگلا مسئلہ یہ ہے کہ اگر ایک شخص نے رمضان مبارک میں روزے کی نیت نہیں کی، نہ اس کا ارادہ تھا روزہ رکھنے کا، تو وہ گناہگار تو ہے، البتہ اگر وہ اس کے بعد کچھ کھاتا پیتا ہے تو اس کے اوپر صرف قضا لازم آئے گی، کفارہ لازم نہیں آئے گا، کیونکہ کفارہ آتا ہے تام روزے کو توڑنے پر قصدن، اور اس نے ابھی روزے کی نیت ہی نہیں کی تھی تو اس کا روزے کا آغاز ہی نہیں ہوا تھا، جب آغاز ہی نہیں ہوا تھا تو گناہگار تو یہ شخص سخت تھا، لیکن کفارہ اس پہ نہیں آئے گا کیونکہ اس نے روزہ توڑا نہیں ہے، مکمل روزے کو نہیں توڑا ہے، لہذا اس اعتبار سے اس پہ صرف قضا لازم ہوگی، کفارہ نہیں آئے گا۔ نیز اس شخص کے لیے کچھ کھانا پینا بھی جائز نہیں ہوگا، کیونکہ رمضان مبارک کا احترام ہر ایک کے لیے ضروری ہے، اگر اس نے روزہ نہیں بھی رکھا توڑ دیا ہے تب بھی یہ نہیں کہ ہر وقت یہ کچھ نہ کچھ کھاتا پیتا رہے، یہ ہرگز اس شخص کے لیے جائز نہیں ہے۔ اگلا مسئلہ نیت سے متعلق ناظرین کرام یہ ہے کہ نیت کے ساتھ انشاءاللہ کہنا بھی جائز ہے، کیونکہ نیت کا سامنے کرام مطلب یہی ہے کہ میں آج کے روزے کی یا کل کے روزے کی نیت کرتا ہوں، تو ساتھ انشاءاللہ بھی کہتا تھا کہ اگر اللہ نے چاہا اور اسے زندگی دی تو روزہ رکھوں گا، تو یہ اس اعتبار سے انشاءاللہ کہنا بھی نیت کے ساتھ جائز ہے، اس سے آپ کی نیت ہو جائے گی۔ اگلا مسئلہ نیت سے متعلق ناظرین کرام یہ ہے کہ تندرست، مسافر، بیمار، مقیم سب کی نیت ایک ہے، جو روزہ جب رکھ رہا ہے جس بھی حالت میں اگر تو پھر رکھ رہا ہے تو اس کی نیت ایک ہے کہ میں روزے کی نیت کرتا ہوں، ایسا نہیں ہے کہ کسی کی نیت میں کوئی خاص فرق ہو کہ اگر مسافر روزہ رکھ رہا ہے تو کوئی اور نیت کرے، ایسا نہیں ہے، تندرست ہے، بیمار ہے، اور بیمار اگر روزہ رکھنے کی کوشش کر رہا ہے تو نیت اس نے کوئی الگ نہیں کرنی، نیت ایک ہی ہے کہ بس میں آج کے روزے کی نیت کرتا ہوں، نویت ان اصوم غداً۔